Okay, today we are going to, inshallah, continue on the calculations to estimate capacity and level of service at roundabouts. As we mentioned before, we estimate, you know, the steps that we follow are here. We estimate first of all the entering volume and the conflicting volume, then the exiting volume, exiting flow rate calculations. Then we go to the lane utilization, okay? Especially if we have roundabouts with multiple lanes. Based on the lane designations, we are gonna decide whether these lanes are will work according to this designation or will act differently. تمام؟ بمعنى اخر يا شباب، يعني انا لما يكون عندي الدوار في مثلا اكثر من مسار او في مسارين زي في الحاله اللي قدامنا هنا، ففي عندي هنا ليفت تيرن اند ثرو. المسار الايسر ليفت تيرن وثرو، المسار الايمن ثرو ورايت تيرن. السؤال هل هو في الواقع هيشتغل كده؟ لا، في عندي كذا اختيار، كذا احتمال. We have three possibilities. The first possibility is to act the left lane will be just for left volume and the right lane will be for through and right. When this is going to happen? If the left turn volume is very high, it's greater than the through volume and the right turn volume. The second potential is that it works, the left lane will be left and through while the right lane will only for right turn volume. When this is going to happen? If the volume turning right is greater than the left turn and the U-turn and the through volume. Otherwise, it's going to act exactly as left, through, and through right. There is a table that we will use to identify, you know, or go through this. So that's, these are some, so we need to identify how the lanes are going to be, you know, utilized. Then after that, okay, this is the you know, the lane utilization or the assumed lane assignment, and that's the volume that will be assigned to each lane. واضح يا شباب؟ هناخد مثال عليها فما تقلقوش. Then here if the which formula we are going to be using for entering lanes, okay, and that's the number of entering lanes, and these are the numbers of conflicting circulatory lanes. Hold on here. Okay, so these are the equations for different cases, as you can see, for a single entry lane, a single conflicting lane, this is going to be the equation, and so on. For the bypass lane, if the conflicting exit lanes is one, then this is the equation that we use for capacity. If it's two, okay, this is going to be the equation to use. Any questions so far? Okay. Then, after that, we determine the pedestrian's impedance to vehicles. Of course, if the conflicting volume is high, then there is a good chance for pedestrians to cross without, to have a chance to cross without impeding the traffic flow. بمعنى يا شباب لو الدوار زحمة تمام وفي صعوبة في دخول الدوار البيدسترينز مش هيسببوا إعاقة لحركة السير لأنه أريد السير واقف يعني فهمتنا قصدي إيه؟ يبقى عندهم chance إن هو to cross easily تمام فدي نقطة فهنا الكيرف ده بيبين لك determine pedestrians impedance to vehicles. هنا الامبيدنس كل ما الكونفليكتنج فوليوم بيزيد تمام الامبيدنس بيقرب من فاكتور 1 يعني الكباسيتي بتضرب تقريبا في 1 اقل قيمه للامبيدنس دي لما يكون عندك مثلا 400 بيرسونز كروسنج بير اور تمام بيبقى 0.8 يعني الامبيدنس فاكتور بيتراوح من 0.8 something to 1 أو 0.9 something 1 يعني. أوكي؟
اي سؤال؟ يعني هنا لاحظ الامبيدنس فاكتور لو الكونفليكتنج فوليوم اكتر من 881 اتس 1، معناه ان مفيش ريدكشن. لكن لو النمبر اوف بيدستريانز اقل من 101 ده بيكون الامبيدنس فاكتور. لو الالس بيقول لك الامبيدنس فاكتور فور بيدستريانز بيتحسب بالمعادله دي. اي سؤال يا شباب؟ مع السؤال مع الأمثلة توضح دكتور. ماشي اوكي، هناخد مثال وهنوضح النقطه دي كامل. بعد ما بنحسب كده ده حساب الفاكتور بتاع الامبيدنس، يا اما المينيمم من القيمه دي او واحد، تمام؟ ده في حاله البيدستريانز اقل من 100. لو البيدستريانز اكتر من 100 بيبقى في المعادله دي، واضح؟ ودي كيرفات، يعني انت لو عندك conflicting فوليوم وعندك الانتري كاباسيتي ادجستمنت فاكتور بتقوم جاي ايه تستخدم الكيرف ده. اوكي، هنا بعد كده بنحسب اللي هو converting lane flow rate اوكي and capacity into vehicle، بنرجع بقى الى vehicle per hour اوكي. فبنضرب في ال FHV وبعد كده بنضرب في ال بنشوف بقى بنعمل adjustment للكاباسيتي ان احنا بنضربها في ال FHV وال F pedestrians، تمام؟ بعد ما بنحسب اللي هو ال adjusted capacity اوكي بنشوف اللي هو الافريج في اتش اف الفاكتور بتاع اللي هو الهيفي فيكلز اوكي ادجستمنت فاكتور، بيبقى ده زي ويتد افريج للفاكتور ده. وبعد كده بنحسب في اوفر سي، تمام؟ بنحسب اللي هي الديجري اوف ساتوريشن فوليوم تو كاباسيتي ريشيو، زي ما كنا بنحسب في الترافيك سيجنالز يا شباب، فاكرين فوليوم تو كاباسيتي. بناخد المعادله دي بالفي اوفر سي وبنعوض في هذه الايه المعادله. المعادله دي مش بتفكركم في حاجه الشكل ده الشيب ده؟ ها this reminds you with what traffic control delay at signalized intersection. ايوه الديلي بس بقول لك بالضبط بالضبط، مع اختلاف يعني هي ليها نفس الاستراكشر اوكي، ولكن الجزء اللي هنا مختلف شويه والجزء اللي هنا مختلف شوية، صح؟ تمام؟ فهنا الديلي في الراوند اباوت بيبقى أول حاجة discharge delay اللي هو ال 3600 على السي، تمام؟ اللي هو الهيدواي ديلي ده الأساسي، تمام؟ زائد الويتنج اللي هو موجود هنا بلس 5 minutes مضروبة في مينيمم ما بين اكس و 1، واضح؟ وهنا زي ما قلت لك التايم بيريود من بتوين 2-5 اورز اللي هي 15 مينت اناليسيس زي ما احنا قلنا عليه، زي ما كنا بنستخدمها في الترافيك سيجنالز. بعد ما بنحسب الديلي بنستخدم تيبل نفس التيبل اللي كنا بنستخدمه. هنا بيقول لك لو الفي اوفر سي جريتر ذان 1 ذن اتس اف، ما تحسبش حاجه، واضح؟ لكن لو الفي اوفر سي اقل من واحد لا، نحسب بقى الديلي ونشوف من 0 ل 10 بيبقى A، من 0 ل 15 من 10 ل 15 B وان سو اون. اي سؤال؟ طب جميل، عشان الكلام يبقى واضح هناخد ايه اكزامبل، تمام؟ وعاوزكم ايه نركز مع بعض ان احنا ناخد الاكزامبل ده ون ايه ونحله طول، مش ناخد بريك يعني. ده الاكزامبل بتاعنا عباره عن راوند اباوت اوكي، تو لين راوند اباوت، تمام؟ ففي عندك هنا ال دي 1 لين انترنج و 2 لينز اوبوزنج، وهنا 2 لينز انترنج و 1 لين اوبوزنج اوكي. فاحنا هنحل للابروتش اللي هو هنا، خلينا بس ناخد الاول سناب شوت. دكتور الجزئية هذه معناها في المد؟ أيوة خليك معايا دي واحدة.
طيب هنا البارامترز بتاعت المسألة what they are saying here the facts. Okay, we have percentage heavy vehicle for eastbound and westbound movement 5%. يعني بالنسبة للeastbound okay الeastbound westbound 5% trucks. Percent heavy vehicle for northbound southbound يعني في الاتجاه اللي هو الشمال الجنوب 2%. Peak hour factor 0.95. اوكي نيجليجيبل بيدسترينز اكتيفيتي ده معناه ايه؟ معناه انا مش محتاج احسب بيدسترينز امبيدنس فاكتور. فوليومز اند لين كونفيجريشنز ار شون بيلو. تمام؟ اي سؤال؟ كومنت لين يوز از نوت سبيسيفايد فور ذا ايست باوند اوكي اند ويست باوند ابروتشز ذير فور ذا برسنتج فلو ان ذا رايت لين از اسيومد 53% بير اكزيت. تمام دي هنتكلم عليها تاني. اكزيبت 21-1. طيب اول شيء هنحسبه يا شباب خلينا نرجع بقى للايه للسولوشن شيت بتاعتنا هنا. يعني هو بيقول لك ان التراكس اول حاجه البيك اور فاكتور بتساوي كام؟ قلنا 0.95 و percentage heavy vehicle east west هتساوي 5% و percentage heavy vehicle north south هتساوي 2%. تمام يبقى هنا ال F H V احنا هنشتغل يا شباب هنشتغل في ده وهنشتغل ده. اوكي عاوزين نحسب عند الاثنين دول الكاباسيتي والليفل اوف سيرفيس. سو اور تارجت از فور ذيس ابروتش اند ذيس ابروتش. وي ار نوت جونا سولف ذا ريست. يو كان ريفيو ذا سولوشن فور ذا ريست فروم ذا هاند اوتس. هنا ذيس از فور ذا فاكت ذا اف اتش في فور ايست ويست ايكوالز 1 اوفر 1 بلس 0.05 multiply 2 minus 1 equals 1 divided by 1 plus 0.05. So it's 0.95. And here FHV, that's north south, so we 1 divided by 1 plus 0.02 phi 2 minus 1 equal 0.98. Good, thank you. Now we need to do volume adjustments, or before making the volume adjustment, let's just calculate the we're gonna work on west bound. This is the west bound volume and this is the north bound. Okay, so here we need to calculate the conflicting volume V conflict. What is conflicting with this traffic? So let's see what traffic will go here. دكتور معلش مو الايست والساوث اللي نشتغل عليها. ماشي هنا ريسن هنا بنسميها ايست وهنا ويست. لكن ويست باوند يعني اللي متجه الى الغرب. وصلت؟ اللي في جهه الايست. اللي هو طالع من الايست ويست باوند يعني باوند يعني متجه الى الغرب. اوكي ماشي تمام. اوكي كويس انك انت وقفتني وسالتني. ماشي طب هنا نشوف ايه الفوليوم اللي هيعترض ال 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 الترافيك ده. خلينا نعمل زوم كده ونفكر كده كويس. تمام سوري ايه اللي هيعترض الويست باوند؟ ده هيعترض صح وده هيعترض. ده هيعترض لا ده هيعترض لا ده هيعترض اه صح.
يبقى عندك 230 230، اهو معترض ولا لا؟ بلس 50، ده اللي هو طالع كده وبيعمل ليفت تيرن، معترض ولا لا؟ بلس 60، تمام. في حاجة تانية معترضة؟ في anything other traffic that might be conflicting؟ No. So we have here 340 okay. Vehicle per hour. تمام؟ طيب عاوزين نحسب الادجاست، عاوزين نحوله بدل ما هو vehicle per hour يبقى passenger car per hour، يبقى هيساوي كام؟ 340 divided by point لا ده احنا عملناه غلط يا شباب، المفروض احنا نحول كل ده الاول، لان الادجستمنت فاكتور ليتس اسيوم اوكي فور سمبليستي ليتس اسيوم ذا ورست كيس سيناريو اند ذات ذا 5% از ابلايد، يو نو وي ار جونا جاست اجنور ذس 2% اند اسيوم ذات اول هاف ا بوينت 5% بيرسنتج تراك، ذن وي ار جونا ديفايد to convert this value to passenger car per hour, we are going to divide it by the peak hour factor, peak hour factor multiplied with the FHV. So it's 340 divided by 0.95 multiply 0.95. مش احنا حسبناها طلعناها هنا 0.95؟ تعرفتوا ايه اللي عملته يا شباب؟ ايوه، خليت ال 5% بدل ال 5% 2%. مشيتها على الكل، على اساس ان لو انا كنت هشتغل كان المفروض احول دول الاول كلهم وبعد كده اشتغل على بالحسبه دي، فعشان وهو كده برضو امن، يعني خلينا جوست ايه يوز اونلي ذا 5%. ماشي، يبقى هنا 340 في الغالب اللي هيجيبه لك في الامتحان بيكون ادجاستد، يعني على 0.95 على 0.95، يبقى هنا this is 376 passenger car per hour. So what's the next step? What's the entering volume? The entering volume, now here we have two lanes. Okay, so we need to understand the lane utilization. Okay, so we have here left through one lane this way, and the second. Excuse me. 340 تقسيم 0.95 ضرب 0.95 يطلع 376 أكبر. طبعا يزيد لان المقام فراكشن. احسبها على الكالكوليتر. طيب هل هنا في ديزيجنيشن ثرو ليفت رايت وثرو ليفت، هل از ات جونا اكت اكوردنج تو ذس اور نوت؟ تمام، ليتس سي. We have a left turn volume. A left turn volume. Let's check this table. فاكرين التيبل ده يا شباب؟ التيبلز دي بتقول لك ايه؟ في الحالة بتاعتنا اللي احنا عندنا دي، احنا عندنا اني كيس؟ الكيس دي، صح؟
Okay, قال لك it's saying here that if the volume in the left turn is greater than the volume in the through plus the right, then it will act left and through right. بمعنى لو الفوليوم بتاع الليفت تيرن اكبر من الثرو والرايت يبقى هتشتغل ازاي؟ ركز بقى معايا حضرتك. تعال نعمل تشيك. الفوليوم عندي اللي هنا 400 400 ده اللي هو الليفت تيرن، يبقى في ال اوكي جريتر ذان في ثرو بلس في رايت، صح؟ 400 جريتر ذان 250 بلس 90، يبقى التو لينز دول هي ويل اكت ليفت وهنا ثرو رايت. يعني ده في الواقع هيشتغل ازاي؟ هيشتغل ثرو رايت اوكي وي ليفت، واضح؟ مفهوم يا شباب؟ شباب ايوه دكتور معاك، فهمتوا ايه اللي عملناه دلوقتي؟ عملنا تشيك اكوردنج لي الايكويشن دي. شايفين الايكويشن اللي هنا دي؟ ممكن نسوي اجين للتشيك دكتور؟ نسوي اجين للتشيك، مفيش اي مشكلة. هنا بيقول لك ايه؟ بيقول لك ان ممكن يكون اللينز ماركد، العلامات الارضيه بتقول لك ان اللين الشمال تمام هتمشي كده ثرو سوري هتمشي ثرو ولفت، مؤاخذه اللين الشمال دي احضر احنا عندنا تو لينز زي ما احنا عندنا هنا، صح؟ فهنا لو اللينز اللين الشمال ماشيه ثرو ولفت واللين اليمين ماشيه ثرو ورايت، معناها ايه كده؟ معناها لو انت ثرو ترافيك ماشي سيده ممكن تمشي في اللين دي او تمشي في اللين دي، ولو انت هتعمل رايت تيرن تمشي هنا بس، لو انت هتعمل ليفت تيرن تمشي هنا بس. طيب هو السؤال في الراوند اباوتس ايه اللي يضمن ان فعلا اللي ماشي هنا هيكون ثرو او ليفت، واضح؟ فقال لك نعمل تشيك. التشيك ده عباره عن ايه؟ بنعمل كومباريزن بتوين الفوليوم بتاع الليفت تيرن تمام؟ بمعنى اخر الثرو كام هيروح هنا؟ وكام هيروح هنا؟ معايا يا شباب؟ يعني مثلا هل ينفع اقول ان هنا الثرو هيتقسم بالنص على الاثنين؟ ولا هيمشي ازاي؟ هيشتغل ازاي؟ هو على حسب الفوليوم. فهنا ركز بالنسبة لأي ابروتش انا بتكلم على الابروتش بتاعنا اللي احنا شغالين فيه اللي هو الويست باوند، احنا شغالين على الابروتش ده تمام. تمام. طب تعال نشوف الفوليومز بتاعتنا. الفوليومز بتاعتنا عندي 400 ليفت تيرن و250 ثرو و90، فالهاي واي كاباسيتي مانوال قال لك اعمل تشيك شوف الفوليوم تبع الليفت تيرن هل هو اكبر من الفوليوم بتاع الثرو بلس الفوليوم بتاع الرايت، طبعا الفوليوم بتاع الليفت والفوليوم بتاع اليو تيرن، احنا ما فيش عندنا يو تيرن فلغيناها تمام. لو الفوليوم بتاع الليفت تيرن اكثر من الثرو مع الرايت مجتمعين يبقى هتشتغل التو لينز اللي هيشتغلوا فعليا كده، اللين اليسار هيبقى just for the left turn. The right lane will be for the through lane for the through traffic and right turn traffic. مفهوم؟ مفهوم ولا مش مفهوم؟ يعني مثلا الابروتش ده على سبيل المثال
مش هينفع يتطبق فيه كده. الابروتش ده اللي هو الايست باوند تمام هيشتغل كده. لأن الليفت تيرن أصغر من ال لان الليفت، لان الايكويشن دي مش متحققه، وكمان الايكويشن دي مش متحققه. ما هو قال لك في ايكويشن تانية، لو الرايت تيرن فوليوم اعلى من الثرو والليفت هتشتغل ليفت ثرو وايه ورايت. فاحنا عندنا الكيس بتاعتنا دي اتحققت بالنسبه للويست باوند. الويست باوند هيشتغل كده تمام. انا اسوي تشيك على الثنتين دكتور، ايه؟ انا اسوي تشيك على الثنتين. لا انا بدي لك على سبيل المثال هنا، دي مش في حساباتنا احنا، بس دي جاست فور اكسبلينيشن يعني اوضح يعني جاست تو ميك ذا بوينت يعني. طيب دكتور، انا في نقطة ما فهمتها، حقت الفي سي اللي هي الاشياء اللي يصير فيها كونفليكت، وش بنستفيد منها؟ اللي فيها ايه؟ الكونفليكت، النقاط اللي فيها كونفليكت. الكونفليكتنج فوليوم اللي هو الفي سي اي دكتور، ده، هي دي محور الاكويجن يا بتاعت الكباستي. دكتور لو تعيد، لانه انا صراحة ما فهمت كيف جاء الكونفليكت. جميل، مفيش اي مشكلة، ركز معايا هنا. خلينا بس ايه نمسح الشخبطة دي كلها. وفي ايه؟ ركز معايا دلوقتي، لو في سيارة تدخل هنا، سيارة عاوز تدخل من هنا، ايه الفوليوم اللي داخل جاي من هنا وكونفليكتنج معاها؟ مين اللي هيعمله كونفليكت مع السيارة اللي داخلة من هنا؟ ركز بقى معايا، الفوليوم اللي ماشي من هنا سي ده، صح؟ مش تمام؟ ما في يسار، اللي هو ده الستين تمام؟ زائد الفوليوم اللي جاي من هنا وعاوز يلف كده، مش ده برضه يعترض؟ يبقى ده وده. هل ده هيعترض؟ لا ده هيمشي في حاله هنا اهو، صح؟ طب تعال نشوف الابروتشز التانية، هل ده هيعترض؟ لا. هل ده يعترض؟ لا. هل ده يعترض؟ لا، ده هيجي كده مش معترض، ما عداش من هنا. انا بشوف اي فوليوم هيعدي لي من هنا يبقى ده كونفليكتنج. ليه؟ لان هو هيمشي كده والترافيك هيقطع معاه كده، زي ما وريتك هنا، قلت لك ال 300 ال 230 تمام، ال 230 هيجي يلف كده هيعترض، صح؟ ال 50 اللي هو الليفت تيرن ده وده هيقطعه، الثرو هيمشي وده هيقطعه. وصلت يا سند؟ ايه دكتور، تمام تمام زي الفل. تمام انا سعيد بيكو جدا، اي حاجة تقف معاك وقفني. دكتور، ايوه الحين لما يقول ويست باوند يعني المتجه الى الشمال، يعني من انا الايست بقول ولا؟ ويست باوند، ويست باوند متجه الى الغرب. ايوه صح، للغرب اقصد، فهي من الشرق للغرب صح؟ اكزاكتلي. تمام اوكي. ولو قلت لك نورث باوند يعني متجه للنورث، ماشي اوكي خلاص تمام. جميل جدا. يبقى هنا احنا وصلنا الى نقطة معينة، ان هي هتبقى الترافيك هنا اكتنج ليفت ثرو، يبقى الفي انت، يبقى عاوزين نشوف بقى دلوقتي الفي انترينج، في انترينج تمام ليفت هيساوي ايه؟ هيساوي الفي ليفت، الليفت تيرن فوليوم اللي هو في المسألة بتاعتنا هنا كان 400 vehicles per hour، اللي هي هتساوي 400
تمام divided by point 95 multiply point 95 هيساوي four hundred thirty 43 passenger car per hour. بالنسبة لل V entry لل right lane هيساوي ال V through plus ال V right هتساوي 250 plus 90 equal 340 يبقى هنا equals 340 هيبقى 376 passenger car per hour. واضح يا شباب؟ ده هنا على 0.95 في 0.95. اوكي؟ طيب حسبنا دي، عاوزين نحسب الايه الكباسيتي بقى دلوقتي. تمام؟ يبقى نرجع للإكويجنز بتاعتنا ونشوف which one will apply. Let's go up. أيوة. This is our case. تمام؟ For the eastbound, we have this equation. تمام؟ ليه؟ لأن أنا I have two entry, V left and V right. وده هنا ال V conflicting. تمام؟ يبقى ال capacity لل entry يبقى هنا capacity for each of the entry lanes is given by المعادلة دي. ناخدها كده زي ما هي ونيجي هنا. دي الكباسيتي اللي احنا هنتكلم عليها. يبقى هنا احنا لسه شغالين في الويست باوند، يبقى كباسيتي اوف انتري ل الليفت هتساوي 1130 في اي تو ذا باور ماينس 1 في 10 اس ناقص 3 في الفوليوم الكونفليكتنج. الفوليوم الكونفليكتنج حسبناه كان كام؟ 340 376 يبقى هيساوي سي اي كوما ال، واللي هي نفسها رايت نفس الاثنين واحد، يبقى هنا هتساوي بمعنى هي هتبقى 1130 في اي تو ذا باور ماينس 0.376 هتساوي 1130 في e to the power minus 0.376 هتبقى 775.86 and here is going to be passenger car per hour. طيب عاوزين نحسب c v over c x i او x x left هتساوي v left over c left، يبقى هتساوي c entry left. فهنا الفوليوم of entry في left عبارة عن 443 divided by 775 هتساوي 443 divided by 775 هتبقى 0.57 1 6 وبعدين x
رايت هتساوي في انتري رايت على الكاباسيتي اوف انتري للرايت لين، هتساوي 376 divided by 775 هتساوي 376 divided هتبقى 0.4852. يبقى ده volume to capacity ratio في ال left و ال right. أي سؤال؟ طيب تعال نكمل مع بعض ونشوف. احنا جبنا هنا اللين يوتيلايزيشن تمام من دي، وجبنا طب فلنفرض ان ما كانش في عندي يعني مثلا في الحاله بتاعتنا كان طلع لي ان الليفت لين فيها ليف فيها الليفت فوليوم والرايت لين فيها الثرو والرايت. ممكن يطلع لي في كيس ثانيه الليفت لين فيها الليفت والثرو والثانيه فيها الرايت. ايلس بيقول لك خد ليفت ثرو ثرو رايت، وهنا هنشتغل ببرسنتج يعني برسنتج. الرايت لين بتاخد فوليوم والليفت لين بتاخد فوليوم. ايه البرسنتج دي؟ اللي هي البرسنتج اللي هي موجوده من هذه الايه المعادله تمام، من التيبل اللي هنا. التيبل ده بيدي لك ديفولت فاليوز تمام، اللي هي هتلاقيها حضرتك مش هنا، ده هنا الادجستمنت فور بيدستريانز. احنا مش محتاجين نعمل ادجستمنت فور بيدستريانز ليه؟ لان المساله نفسها نيجليجيبل بيدستريانز اكتيفيتي. انا عامل معاكم شير لاي سكرين دلوقتي؟ بي دي اف. يعني انا عامل شير فول سكرين تمام، في اي سكرين بقى انت مش شايف اللي فيها ايه. فهنا قال لك نيجليجيبل بيدستريانز اكتيفيتي، يبقى هنا يبقى معناها ايه؟ اهمل خالص ال هنا قوانين البدستيريا. ايوه بالظبط، مش محتاج تعمل ادجستمنت للبيدسترينز تمام. في حاله لو التو لينز ويل اكت ليفت ثرو اند ثرو رايت، هناخد فور رايت لين اسيوم او اقول لك اسيوم 53% بير اكزيت، يعني هنفترض 53% في كل لين، مش هنقسم اللين الفوليوم على اثنين تمام. عشان كده بناخد ايه الاحتمالات ان ممكن في لين تيجي اكتر من لين في بعض الاحيان تمام، واضح. فهنا بالنسبه لنا مش محتاجين كل القوانين دي خالص تمام، ومش محتاجين الفاكتور بتاع البيدستريانز، ومش محتاجين نعمل ادجستمنت تمام، ان هو هنا عاوز يحسب اللي هو مش محتاجين نعمل كل القصه دي تمام. طب يبقى نخش دايركت على حسابات الايه الديلي بتاعي تمام. طيب ناخد المعادلة دي معانا. طيب كده هنحسب الديلي للليفت لين، ديلي للليفت لين هيساوي 3600 ديفايدد باي سي، سي اللي هي الايه الكاباسيتي اللي هي 775 بلس 900 في 0.25 مضروبه في افتح قوس اكس ماينس 1. اكس بتاعتنا بكام؟ 0.5716 ماينس 1 اوكي. بلس سكوير روت اكس ماينس 1 سكوير، اكس ماينس 1 سكوير اللي هي هتبقى كام؟ بوينت حد يطرح 1 من دي هيطلع لك 0.4، وهنا يبقى 482
سكوير، ودي بالماينس، ودي هتبقى ماينس بوينت 4284. اوكي، بلس 3600 مقسومين على 775 مضروبين في اكس اللي هي 0.5716 مقسومين على 450 في 0.25، لان احنا قلنا تي ربع ساعة، بلس هناخد الترم ده بلس 5 مضروبة في مينيمم اوف اكس اللي هي 0.5716 و1، فطبعا هناخد ايه؟ يبقى هنا دي الليفت هتساوي 3600 على 775، يبقى فيها 4.645 بلس عاوزين نصفي ده طبعا 900 في ربع في 0.25 هيبقى 200 225 مضروبة في ماينس 0.4284 بلس سكوير روت ليه؟ هنقول 3600 على 775 في 0.5716 divided by 450 divided by 0.25. اوكي، يبقى ده هنا بلس 0.4284 سكوير، يبقى ده هنا 0.2071 بلس، يبقى ده هنا يا شباب الكمية اللي هنا دي هتبقى ده under the root minus 0.4284. اوكي، ده هتبقى 0.0267 لما ينضرب في 225، ده هيبقى في 2256.01 سكند، وهنا ده هيبقى 5 مضروبة في 0.57 كذا، يبقى 5 في 0.5716 تبقى 2.858، يبقى التوتال ديلي في الحالة دي هيصبح في هذه الحالة يا شباب يبقى 4.645 بلس 6.01 بلس 2.858 سوري 858، يبقى 13.513 سكند، معناها الـ level of service بتاعي هنا بيساوي B، ده في انهي لين؟ left lane. طب تعالى نشوف في الـ right lane. I'm sorry. هنحسب الديلي للرايت لين، يبقى 3600 زي ما هم برضو مقسومين على 775 لان الكباستي بتاع الاثنين واحد ما فيش فيها اختلاف، بلس 225 مضروبة في، انا عندي هنا تبقى 0.48.4852 minus 1، يبقى دي هتبقى 0.51
4 8 اوكي بلس سكوير روت للقيمة دي سكوير اللي هي 0.5 دي طبعا بالماينس 0.5148 سكوير بلس 3600 على 775 اللي هي حسبناها قبل كده كانت 4.645 4.645 مضروبة في الاكس، الاكس بتاعتنا في الرايت كانت 0.4852 divided by ربع ال دي يعني 112.5. زائد 5 multiply طبعا المينيمم ما بين اكس between اكس and 1، فطبعا اكس في الحالة دي اقل من 1 يبقى هي 53.4852 دي اللي هي الاكس. يبقى هنحسب الحسبة بتاعتنا هيطلع لنا هنا 4.645، خلينا نحسب تحت الجذر هيبقى كام، هنقول square root ل 0.5148 square plus 4.645 multiply 0.4852 divided by 11.2.5 اقفل اوكي. لا في حاجة غلط، اوكي minus 0.5148 في 225 plus 4.645 plus 5 multiply 5.4852 هيطلع هنا التوتال الديلي هيبقى 11.37 second per vehicle. تمام ده هنا second per vehicle ده ال average control delay. طبعا ال delay هنا طلع اقل من هنا، حد يقول لي ليه يا شباب؟ ليه ال right lane طلع ال average delay بتاعها اقل من ال left lane وفي one mark؟ شباب can you improve your answer؟ محمد محمد مدة can you improve your answer؟ اتوقع قاعد يحسب الان، مش محتاج حسابات. مين اللي بيتكلم؟ انا فهد. طب قول انت يا فهد، المسألة مش محتاجة حسابات يا شباب. اقل والفوليوم في نفس الوقت ما في اي شيء كونفليكت معاه فعلى طول بيروح يعني. اوكي في مور يعني في you are correct but what I was looking for is volume to capacity ratio. This is our ده المعيار بتاعنا V over C volume to capacity. اوكي so we have here volume to capacity ratio less in the right lane. In the right lane is less lower than the V over C for the left lane. That's why the delay here okay is less than the delay here. Okay, any questions? طيب so this way we calculated the delay for the left lane and for the right lane. Then we need to calculate the average delay for the approach. يبقى هنا delay for the westbound هيساوي ايه؟ هيساوي
ال في ال ملتبلاي الديلي في الليفت بلس الفوليوم ان ذا رايت ملتبلاي الديلي ان ذا رايت ديفايدد باي في ال بلس في ار اللي هو الانترينج فوليوم في الليفت كده. فهنقول ان الليفت لين كان التوتال ديلي بتاعها كان 13 من عندي الانترينج فوليوم للليفت لين اوكي هيبقى 443 ملتبلاي 13.513 بلس الفوليوم انترينج في الرايت لين اللي هو 376 ملتبلاي الديلي اللي هو 11.37 وكل ده مقسوم على التوتال فوليوم اللي هو 443 بلس 376 ايكوال 443 ملتبلاي 13.513 بلس 376 ملتبلاي 11.37 اوكي ديفايدد باي 443 بلس 376 هيبقى هنا 12.529 اوكي ده هنا يبقى second bear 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 vehicle اوكي يا شباب ده ال average delay لل westbound approach any questions اوكي so at this step we calculated the level of service and we calculated the average delay and in our case the average level the level of service for the western approach was B. Now the next step is basically to calculate the this is the delay for the approach which we did and now we want to compute the 95th percentile queues in each lane. This is very important because we need to determine the length of the queue, okay, with a probability of 95th percentile. Okay, so this is basically it's very important to determine this value. Because we can estimate either whether the delay or the queue length will block other facilities or not. That's why it's very important. So we need to calculate the queue 95. So that's the 95th percentile queue. And this formula will give it to us in terms of vehicles okay so queue length will be a 900 multiply t which is 0.25 multiply so we're going to calculate this for the left lane x minus 1 which is I think it was here minus 0.4284 plus the square root of 1 minus x square which is basically minus 0.4284 square plus 3600 divided by capacity 3600 by capacity the capacity is 7
175 multiply x, which is basically the volume to capacity ratio, which in this case it was 0.5716, divided by 150 multiply t, and in this case t is 0.25. And everything in this bracket will be multiplied with capacity divided by 3600, which is 775 divided by 3600. So the Q will be 225 multiply minus 0.4284 plus, let's calculate what's under the root. So this is 3600 divided by 775 multiply 0.5716 divided by 150 divided by 0.25. Okay, plus minus 0.4284 square. So this is basically gonna be the square root of 0.2543 multiply this is basically the inverse for this value. So it's 1 over 4.63, I'm sorry, it's 4.5. So this will be square root of answer minus 0.4284 multiply 225 divided by 4.645. So this will be 3.677, which is almost 4 vehicles. That means with a high confidence that of 95%, okay, the queue length will be within 4 vehicles, and that's expected before, because as we can see, the demand volume is low and the capacity is high, okay, and even the level of service, okay, it was B because that's the delay, so the level of service, so there is no problem, so there is no expected blockage on upper stream approaches. ماشي يا شباب، واضح؟ أي سؤال؟ واضح إن شاء الله. Okay. So that was an example and where we calculated for the eastbound approach. Let's calculate for the northbound. The northbound is just simple. It's not worth it. It's basically straight application. There is nothing in it. So we'll go back to the lecture notes. Okay, now this is the queue length calculated for each lane should be checked against the available storage. Okay, the queue in each lane may interact with adjacent lanes in one or more ways. يعني لو في عندك upstream، لو الكيو لينث يا شباب هتبقى زيادة عن طول معين، ممكن تقفل لك تقاطع قبل الدوار، تمام؟ فدي حاجات من الحاجات المهمة. هنا دي الديفولت فاليوز اللي احنا ممكن بناخدها لو اللين
زي ما قلنا will act as it was described left through through right. Okay, these are gonna be the assigned percentiles. Okay, من التوتال فوليوم. البيك اور فاكتور لو مش موجود عندنا بيك اور فاكتور بناخده 0.92 والبرسنت هيفي فيكل 3%. اوكي اي سؤال؟ طيب الهاي واي كاباسيتي مانوال ميثودولوجي كان بي يوزد فور ذا فولوينج تايب اوف اناليسيس فور اوبريشنال فور ديزاين فور بلاننج. يعني احنا ممكن نستخدمها في حاله الاوبريشنال اوكي او لو بنعمل ديزاين لنيو فاسيليتي او بنعمل بلاننج ان مثلا عاوزين نوسع الراوند اباوت الكاباسيتي بتاعته قد ايه فور فيوتشر ديماند اند سو اون. تمام. طيب هنا كاليبريشن اوف كاباسيتي موديل اوكي راوند اباوت اناليز ميثودولوجي ابلكيشن. الكاباسيتي موديل بيتعمل لها كاليبريشن فالكاليبريشن الموضوع ده وي ويل ديسكاس ات ليتر اوكي فدي ما هياش دي برضو من الاشياء اللي ممكن نعمل بيها كاليبريشن لان الداتا اللي عندنا بتفرق من موقع الى موقع تاني. هنعمل لها كاليبريشن ازاي؟ نعمل لها كاليبريشن ان احنا بنحسب بارامتر A وبارامتر B. بارامتر A ده اللي هو الكوفيشنت اللي هو اللي هنا اللي هو يعني احنا فاكرين احنا لما كنا بنقول C equal 1140 تقريبا او 130 مضروبة في E to the power حاجة مضروبة في ال V conflicting صح. فهنا ده كان A وده هنا B. ال A بيجي من هنا 3600 على TF وال B عبارة عن TC minus TF على 2 على 3600. طب ايه ال TF وايه ال TC؟ ال TF خليك بقى معايا هنا CBCE ده اللي هو lane capacity adjusted for heavy vehicles والفي سي ده الكونفليكتنج فلو. تمام دول بيتحسبوا. طب ايه الفي سي؟ التي سي دي اللي بنسميها كريتيكال هيدواي والتي اف ده الفولو اب هيدواي. بمعنى التي سي ده اللي هو الكريتيكال هيدواي اللي بيبقى واقف منتظر عشان يعني مثلا سي ان ده الدوار اوكي التي سي اللي هو اول سيارة مثلا بيبقى واقف منتظر جاب ده الكريتيكال اول ما بيدخل ده التي سي اللي داخل وراه على طول ده التي اف لان احيانا بتلاقي الدوار الراوند اباوت اوكي في سيارة بتقف لغاية ما يخلو لها الساحة بتلاقي سيارة طلعت وراها سيارة او اتنين طلعوا ده بنسميه تي اف. فانت لو حسبت الافر التي سي وحسبت التي اف طبعا بناخد سامبل كذا تي سي وكذا تي اف وبنعوض في المعادلات دي بنجيب الاي وبنجيب البي. جبنا الاي وجبنا البي بقى عندنا هذه الاي المعادله بتاعه الكباستي بتاعتنا. واضح؟ لان خلي بالك الداتا اللي عندك او البارامترز اللي احنا اخدناها قبل كده هنا دي في حسابات الكباستي كانت مبنية على ديتا اتجمعت تمام من مواقع مختلفة عن المواقع. يعني مثلا هنا اللي هي 1130 ده هنا يا شباب اللي احنا في الكاليبريشن بنسميه A وده بنسميه B. واضح؟ الترم ده ال A ترم وده ال B ترم. ماشي الحال؟ اي سؤال؟ طيب limitations دي مهمة جدا بقى. limitations for the highway capacity manual procedures that might be addressed by alternative tools. اول حاجة adjacent signals and roundabout. اوكي دي ما نقدرش نشتغلها بالهايوي capacity manual محتاجين لها simulation. تمام. priority reversal. priority reversal دي ظاهرة مهمة جدا تلاحظوها انتوا لما بتلاقي مثلا راوند اباوت تمام والانترنج اعلى بكتير من الايه من الكونفليكتنج. ايه اللي بيحصل؟ تلاقي الانترنج كله هجم والكونفليكتنج هو اللي منتظر انتري لما يبقى فيه جاب عشان هو يدخل.
ده بنسميها بريوريتي ريفرسال. الامور انقلبت، مش الاولويه كانت للي بيدخل الدوار، لا ده اللي هو عاوز يدخل الدوار من كثرتهم بيبقوا كتير، تمام، بحيث ان اللي داخل الدوار يستنى لما يلاقي له جاب عشان يلف. اعتقد بتشوفوها دي او بتلاحظوها، صح؟ صحيح يا دكتور. جميل. في الهاي بيدستريانز اور بايسيكل اكتيفيتي ليفلز، لو في عندنا منطقه مكتظه وفيها زحمه من البايسيكل والبيدستريانز، الهاي وي كاباسيتي ما بيتعاملش معاها. اوكي، مور ذان تو انتري لينز، يعني الراوند اباوت بتاعي لو في انترينج لينز واحد اتنين تلاتة، اوكي الميثود دي ما تنفعش تشتغل معايا. طب هنحلها ازاي يا دكتور وائل؟ هنحلها بسيميوليشن، تمام. طب الفليرد انتري لينز، ايه الفليرد انتري لينز؟ اللي هو اللينز بتلاقيها بتوسع، واخد بالك، وفي لين تلاقيها زياده اتحطت برضو، الطريقه دي ما تنفعش. نشتغل فيها ازاي؟ نشتغلها بالسيميوليشن. اكتر من الطرق، الطريقه اللي قدامكم هنا دي يا شباب لسنجل لين وتو لين انتري والكونفليكتنج، يا اما سنجل لين يا اما تو كونفليكتنج لينز. مور ذان ذس جو تو سيميوليشن. واضح؟ طيب ده كان اكزامبل كنا احنا ابتدينا نشتغل فيه المره اللي فاتت، فده نهايه موديول 2. اي سؤال يا شباب؟ اي استفسار؟ طيب هنبتدي. Now we are gonna start on module 3. Okay, which is lane management. Lane management strategies. In lane management strategies, we have three predominantly or three main strategies: shoulder lane usage and HOV lane and lane reversal. وبعد كده هندرس اللي هو الاسسمنت for lane management strategies. يعني في الموديول ده يا شباب احنا هنتكلم على المانجمنت استراتيجيز والاسسمنت، التقييم بتاع المانجمنت استراتيجيز دول. واضح؟ طيب ايه هو الشولدر لين؟ ايه هو اللين مانجمنت اصلا؟ What do we mean with lane management? Lane management, it can be defined as a combination of operational and design actions that meet local and regional mobility objectives. تمام؟ يعني هي عبارة عن ايه؟ خليط من الاوبريشنال ومن الاجراءات التشغيلية والتصميمية اللي من خلالها بنعالج مشاكل في الموبيليتي في الطريق. تمام؟ من خلالها ممكن مثلا بنعملها ليه؟ Why, يعني the overall goal of managed lanes is basically to improve level of service. عاوزين نحسن نمط التشغيل عشان نحسن ال better level of service. Facilitate movements of people and goods, better level of service. Enhance performance and efficiency. Promote air quality goals. طبعا لما بحسن level of service بقلل الديلي، بقلل الازدحام، بقلل الانبعاثات الحراريه. اوكي؟ Improve safety. طيب اللين مانجمنت اكزامبلز، من الامثله بتاعت اللين مانجمنت، في عندي الاتش او في لين. الاتش او في لين، اتش او في لين دي اختصار ل هاي اوكيوبنسي فيكلز لينز، بمعنى ان في الطريق مثلا لو هو الطريق 3 لينز وفي هنا ميديان، ممكن باخد اللين دي وبسميها اتش او في. ليه بقى اللين دي ما يمشيش فيها غير السيارة الباصات؟ تمام، السيارات اللي فيها مثلا 2+ passengers او 3+ passengers. تمام، يعني السيارة اللي فيها اكثر من فردين او فردين فما اكثر فما فوق يمشوا في دي، لكن اللي ماشي لوحده يمشي في الايه، في المسارات دي. تمام، ليه كده؟ انت بتحمس الناس
ان في عندك اتش او في لين، فلو مشيت فيها هتبقى الزحمه فيها قليله وهتقدر تمشي فيها بسرعه وتوصل مشوارك بسرعه. واضح؟ مفهوم؟ ده مثال للاتش او في لين. فهنا اللين دي مثلا، اللينز دي فيها اي سيارات عاديه، الشاحنات اللي هو سنجل باسنجر او تو، هنا مثلا مور ذان 3 اور مور، فبقول لك هنا اتش او في لين. وهتلاحظ طبعا الدنسيتي هنا اخف. طب النتيجه لكده ايه؟ لو اتنين مثلا او ثلاثه الناس بتعمل حاجه اسمها كار بولينج، تمام، انستيد اوف ايه، هنا حتى لاحظ اليافطه بتقول لك ايه، كار بولز اونلي. لاحظ ال التايتل بتاع ال اتش او في لين، تمام. هنا بقول لك تو، سوري، هنا بقول لك تو اور مور باسنجر بير فيهيكل. واضح؟ ليه؟ لو مثلا ناس شغاله سي في الجبيل او شغاله في منطقه صناعيه او كده، بدل ما كل واحد يروح بسيارته، تمام، لا كل اتنين تلاته يتجمعوا كده، قللت حجم الترافيك، فقللت الازدحام، تمام. فدي من الاستراتيجيز اللي هي بتتعمل. واضح؟ اللي هي من اللين مانجمنت، ده هنعمل حاجه اللي هي هاي اوكيبنسي فيهيكل لين. في طريقه ثانيه اللي هي بنسميها شولدر يوز. شولدر يوز، تمام، ان بيبقى مثلا عندي الطريقه اهو بالنهار في العادي، تمام، لكن في اثناء فتره الذروه الصباحيه ده بيكون لوحات ال سي دي، اوكي، جزء ده ال سي دي في الفتره الصباحيه، بيقول لك لا تقدر تمشي هنا، يعني انت ده الاساسي في الفتره الصباحيه تقدر تمشي هنا، تمام، ومدي لك ما يفيد ذلك. احيانا بيستخدموا الشولدر لين في حاله الاخلاءات، تمام، لو توسعت الطريق في اثناء فتره في اثناء حالات الامرجنسي ايفاكيويشن والى ذلك يعني، تمام. لين ريفرسال، لين ريفرسال دي من الاشياء المهمه جدا. يعني انا مثلا عندي طريق زي كده، ده المورنينج بيك اور، اوكي، زي ما انتم شايفين الترافيك دنستي هنا خفيفه خالص، لكن هنا الترافيك فيري دنس والدنيا كونجستد. فايه اللي بيحصل؟ الصبح بننقل دي، بنحط بارير هنا كده، تمام، بيتحول بهذا الشكل بحيث كل الترافيك يمشي هنا، اللي رايح واللي جاي من هنا يمشي هنا، واخر النهار بتنعكس القصه، تمام، زي مثلا حاجه بهذا الشكل. يعني بيبقى في مثلا 3 لينز اهم، ده اكس وده اكس، معناها انت ماشي هنا، لا امشي كده، ده الطريق بتاعك وده اللي جايين كده. اخر النهار ممكن ده بتتعكس. واضح؟ في امثله عمليه لكده، تمام، ده كوبري في اعتقد واشنطن ستيت، تمام. طبعا الكباري قديمه، فالكباري من الصعب انك انت كوبري مبني مثلا من 80 سنه او 70 سنه تعيد بناؤه النهارده تاني عشان تبنيه، ده قصه. فاحنا بنحاول نعمل ايه؟ نستغل المتاح. فايه اللي بيحصل؟ هو اول حاجه طبعا نو تراكس الاود زي ما انت شايف، وعامل اليافطات اهي اسهم، ده كده في فتره العمل العاديه. في فتره الزحمه الصباحيه لو مثلا كده هو الكونجستد دي ما بتبقاش اكس، دي بتبقى جرين ارو برضه، تمام. لو في فترة المسائية ممكن ده يتقلب الى جرين، الى قصدي الى اكس حمر، تمام. فده هنا باستخدام الساينج اللي زي كده. طبعا الاسلوب ده له مساوئ، ان ممكن لو حد مش فاهم ممكن يغلط ويعمل حادثة، تمام. ده مثال اللي هو السنتر لين زي ما قلت لك، تمام. ده كوبري اعتقد في ده اللي هو الكوبري اللي في اسمها ايه دي، في سياتل، تمام. وبيقول لك هنا لو جرين ارو يوز، ريد كروس دونت يوز، اوكي، وحاجه بهذا الشكل. يعني ده مثلا كان في الفتره الصباحيه،
تمام؟ الاثنين دول رايحين في هذا الاتجاه and this lane only in that direction. In the afternoon it reversed. بقى ده بس هو الجرين اوكي والاثنين دول جايين في الاتجاه الثاني. واضح؟ برضو من ضمن الاليات لللين ريفرسال ال دي في جولدن جيت بريدج في سان فرانسيسكو. تمام؟ في عندهم ماشين لايك ذس، الماشين دي بتعمل ايه؟ عامله زي السوسته. بتنقل الجيرسي بارير ده من هنا بتوديه الناحيه الثانيه. وبتفتح لين. واضح؟ الشاهد موضوع اللين ريفرسلز دي موجود يعني من الافكتيف يوزج فور لين مانجمنت وبتستخدم بكثره يعني. اي سؤال يا شباب؟ اي استفسار؟ طيب لين مانجمنت استراتيجيز اهم حاجه فيها الاليجيبيليتي، يا اما بيكون اوكيوبنسي ريستريكشنز او فيهيكل تايب ريستريكشنز. تمام؟ اكزامبل يا اما بالباصز او الفان بولز تاكسيز كار بولز اند ستاف لايك ذات. يعني الاستراتيجيز بتاعتها بتكون اليجيبيليتي استحقاقيه. الاستحقاقيه بتتحقق من ايه؟ من occupancy restrictions، ان يكون فيها عدد المستقلين للسياره بعدد معين او بنوع السياره، الشريحه بتاعتها ايه؟ هل هي باص؟ هل هي فان بول اند ستاف؟ او في طريقه ثانيه اللي هي الاكسسبيليتي. الاكسسبيليتي زي الاكسبريس لينز وذ ليميتد اكسس كنترول، دي عن طريق جيتس او عن طريق الريفرسبل لينز او بالبرايسنج. تمام؟ البرايسنج ده بيبقى عن طريق ديكال وستيكرز، اوكي؟ بحيث ان هو لو انت هتمشي على الطريق ده هتدفع فلوس، او كونجيشن برايسنج تو مانج اون مانج لينز. لو هتستخدم اللينز دي بتدفع حاجه اسمها كونجيستد برايسنج. كونجيشن برايسنج. زي ما قلنا هنا increasing complexity with active management، وده هنا three categories، يا اما pricing يا اما vehicle eligibility يا اما access control. كل ما بيحصل تقدم في المانجمنت complexity بيحصل خلط ما بين الستايلز. يعني هنا مثلا value priced lanes and toll lanes اللي هي lanes بفلوس. هنا مثال ال HOV لين، تراك لين، باص وهكذا. تمام؟ هنا هنا اكسبريس لين اند سو اون. كل ما المساله بيبقى فيها ادفانس شويه بتبقى الموضوع مور كومبليكيتد اند مور كده. طيب اكتف ترافيك مانجمنت ATM هو generally represented as traffic control applications that promote safer and more efficient operations can be used to support the above strategies. Example include speed advisories and control, dynamic lane assignment, dynamic hard shoulder running, dynamic road diversion. واضح؟ طيب context application the supporting rationale might don't think this is relevant. Determining operational needs. طبعا الديماند it plays a major role in determining the operational needs. Demand for a single dedicated lane needs to meet two thresholds. واحد enough near term opening year minimum demand needed. لازم يكون في عندك demand قائم، مش حاجة بعد 10 سنين تتحقق. يعني ما ينفعش افتح اتش او في لين اوكي واخصصها ومحدش يستخدمها. Demand for the longer term should be present to justify implementations. عشان يبقى في justification للتنفيذ لازم يكون في عندي long term demand available يعني. تمام؟ The threshold for demand can vary by concept. طبعا الثريشولد كفاليو بتختلف على حسب التايم لاين والمانجمنت لين مانجمنت استراتيجي والتكلفه اكيد يعني.
يبقى احنا قلنا اول جزء الديماند، تاني جزء الكباستي، تمام؟ فهو احسن ايه اللي بيحركنا؟ هو الليميتد كباستي، تمام؟ there is a need to manage demand to ensure maximum utilization of limited capacity. يعني ما ينفعش مثلا ان انا اعمل اتش او في لين وينتج عن ذلك ان في عندي الاتش او في لين الليفل اوف سيرفيس بتاعها A والليفل اوف سيرفيس بتاعت بقيه الطريق بقت F. يعني مثلا كنا بنقول ان الليفل اوف سيرفيس بتاع الطريق E او D، تمام؟ ما ينفعش نعمل اتش او في لين يكون الليفل اوف سيرفيس بتاعها A وبقيه الطريق بقى F، زي الاكزامبل قدام امام حضراتكم. يعني هنا اتعمل اتش او في لين، تمام؟ وهنا بقيه الطريق الليفل اوف سيرفيس بتاعه اف. ده كده غلط، ده مش مقبول. انت احنا نحسن هنا، تمام؟ لكن ده ليه؟ لان 90% من الترافيك ماشي هنا، فما ينفعش انك انت تعمل الحركه دي. يعني واضح؟ اي سؤال؟ طيب احنا نقف لحد كده النهارده، و بكره ان شاء الله لو سمحتم عاوزكم تراجعوا، لو في عندكم اي اسئله محتاجين تسالوها تسالوها بكره لو سمحتم. اي سؤال يا شباب؟ الاختبار ان شاء الله اوكي بعون الله هيكون زي النهارده الاسبوع القادم تحريري في الجامعه، ما دام لم يصلنا اي اخطار بخلاف ذلك. اوكي لو وصلنا اخطار بخلاف ذلك اوكي هبلغكم. ماشي ماشي تمام، نشوفكم على خير ان شاء الله.